ݙیکھی۔ تھکے پئے؟ اتنا پراݨا کاریگر ہے بھائی۔ کیڑھا؟ ہاں، ہاں، استاد جی، ایݙے کر منہ کرا جا۔ پسینہ پسینہ تھیا کھڑے ایں ڳالھوں۔ ڳالھ کریں کتھیں مارے نہ، بندہ توں نواں ہے۔ آرام نال، کوئی پتہ نہیں۔ اے ݙیکھ، اے ݙیکھ۔ ہائے، ہائے۔ بھائی کھڑ ڳئے بندے۔ تیری ڈرائیور۔ ہلا۔ تیری ڈرائیور توں صدقے ونڄاں۔ کڈھ۔ اور چکھ۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرتا ہوں آپ لوگ خیریت سے ہوں گے۔ آج 4 دن بعد مستری آیا ہے اور ماشاءاللہ کافی سارا کام ہو چکا ہے، اس کی ساری روٹین آپ کے ساتھ شیئر کریں گے۔ ابھی حمزہ اور میں جا رہے ہیں اپنے کزن کے گھر، وہاں سے کچھ ٹیئر اٹھانے ہیں، تو وہاں کی تھوڑی بہت روٹین وہ اٹھاتے ہیں اور چڑھا دیتے ہیں۔ آج ڈرائیور ہے نا میرے نال، میرے کو ڈر ہے کہ سٹے نہ۔ اللہ خیر کرے۔ آج ویڈیو شروع کر، جو بھی چینل پر چینل کو لازمی سبسکرائب کر دیں، ساتھ ایک گھنٹی کو بھی دبا دیں تاکہ ہر نئی ویڈیو نوٹیفکیشن آپ کو ٹائم پہ ملتا رہے۔ اور سر کے ویسے ہی حال ہی گاؤں میرا نہیں آتا۔ نہر ساݙی وت خیر نال سک ڳئی ہے۔ آئی ہے تے ہک ݙو ݙیہاڑ پاݨی یکا کھڑے تے وت ہوں ݙیہدے پئے وت سک ڳئی ہے۔ ماشاءاللہ، تیݙی خیر ہووے۔ ٹھیک ودے؟ اے ݙیکھیں، اے پھل تھلے ݙے۔ اچھا جناب، ٹیئر چا گھدے سے تے اے ݙیکھ گھنو، اے ترے ٹیئر ہن تے ہݨ پچھاں ولے ویندے ہیں۔ اے اصل ٹیئر ضرورت ہن ساکوں واش روم کیتے۔ واش روم چھت ہے نا، او چھت دے اتے ہک ٹیئر ساݙے گھر پئے جا تے ترے ٻئے ٹکڑے چاہیے ویندے۔ اے واش روم چھت کیتے ضرورت ہن۔ چلو بعد اڳاں جو روٹین ساری اتھی آن کے او شیئر کرنے ہیں۔ اچھا، کجھ ݙو تک روٹین شیئر کر ݙیواں۔ ماشاءاللہ، اے ساݙی واش روم ہے تے دروازے وی لڳ ڳئے، اے ساری اوندی مکمل ساری تھی ڳئی ہے۔ تے ہݨ تک ݙو کجھ سیٹنگ ݙکھا ݙیواں۔ اے بݨا پئے گٹر، گول شیپ پہ بݨائے نے تے اتے لڳسی ڈھکݨ۔ تے اے اڄ کل چلدی تکنیک ہے، اے بڑے وی آئی پی کم دا استعمال ہے۔ تے ہݨ سلپ ہوندن تے لیکن اس کم وی ٹھیک ہے، لیکن اے بڑا بیسٹ ہے۔ ہکو ڈھکݨ لایا تے کم سدھا تھی ویندے۔ تے اے میرے کوں بڑا پسند ہے اے نظام۔ تے اڳے میں ایسے ݙٹھن کافی جاہ تے، لیکن اے وی اساں وی پہلی واری اے کم کروائے۔ تے پچھوں ساݙی واش روم تیار تھی ڳئے۔ تے کل بیٹھک دا اندر پلستر دا کم شروع تھیسی۔ تے تھوڑی باڑی میں ہݨ شام the time تھی، کپڑے میں ݙٹھے وے سارے کپڑے خراب تھئے ودن۔ ݙینہہ میں ولاگ کائنی بݨایا، ہݨ میں مستری لڳا کے شام the time ہے، میں ہݨ چلو ولاگ بݨا گھناں۔ تے کل پچھوں وت پلستر دا کم شروع تھیسی۔ تے اڄ دی ویڈیو اتھیں کریں پئے اینڈ۔ اگر تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہے، ویڈیو کوں لازمی لائک کرنا، دوستوں کے ساتھ شیئر کرنا ہے۔ تب تک کے لیے اللہ حافظ۔